عملی طور پر۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ بی این پی عوامی ءِ بنجاہی جار ءِ پدا بی این پی عوامی کیچ ءِ چیردستی ءَ پاک ایران سیمسری بیپار ءِ سرا بندش، لین ءِ دراجی لوڈ شیڈنگ، بارڈر ءِ سرا ٹوکن سسٹم ءُ پنجگور ءَ تپلیں زہگ قدیر خلیل ءِ دردناکیں کوش ءِ ہلاپ ءَ 17 اگست ءَ تربت ءَ گاڑی ءُ موٹر سائیکلانی مزنیں روانکے کشگ بوت۔ روانک ءِ سروکی بی این پی عوامی ءِ بنجاہی راہشون خلیل تگرانی، ضلعی کارمستر ظریف زدگ ءُ شے مرید بلوچ ءَ کت۔ روانک سیٹلائٹ ٹاؤن ءَ پارٹی ءِ ضلعی الیکشن سیل ءَ چہ در ات، بالی گراب دگ ءَ چہ تربت شہر ءِ مزن دگ ءَ گشت کنان ءَ پدا شہید چوک ءَ سر بوت ءُ زہرشانی درشان کنگ بوت۔ روانک ءِ تہا بارڈر ٹریڈ یونین ءِ باسک ہم ساڑی اتنت۔ اے ساہت ءَ بی این پی عوامی ءِ بنجاہی راہشون مراد جان گچکی، مجیب بلیدئی، بارڈر ٹریڈ یونین ءِ آرگنائزر حافظ ناصر الدین زامرانی ءُ خلیل تگرانی ءَ گشتانک دیان ءَ گوشت کہ من ترا گوشگ لوٹن، من مرچگی بی این پی عوامی ءِ ریلی ءِ توسط ءَ من ترا گوشگ لوٹن، تہنا بارڈر ءِ خلاف ءَ مئے اے ریلی نہ بیت، تہنا بارڈر ءِ خلاف ءَ مئے موٹر سائیکل ریلی نہ بیت، بلکہ یک انچیں روچے کیت کہ بارڈر ءِ خلاف ءَ مئے پوریں بلوچستان، ترا اے بلوچستان بہ بیت، ترا آ بلوچستان، ما بارڈر ءِ خلاف ءَ انچیں ریلی کشین، ما کستن ادا تئی چیک پوسٹ نہ کلین، ما نہ تئی کیمپان کلین۔ اڑے جہلوان ءِ، گجروال ءِ، جہلوان ءِ، جہلوان ءِ یک چرک والا اتکگ، ابدیگا نشتگ، آ منی اسپیت پوشیں مردماں تلاشی گپت، تئی حیثیت چی انت؟ تو وتی چرکا سنبھال، ترا گوں بارڈرا چی واسطہ؟ تو منشیاتا بند کن، ما تئی ہمراہیں۔ ما ترا گوشگ لوٹیں، ادا بارڈر بہ بیت، بارڈر ءِ بندشا ما قبول نہ کنیں۔ آ ہمیش انت کہ پنجگورا یا معصومیں گونڈوے، آئی ءَ را انچو بے دردی قتل کنگ بوتا، بے دردی کشگ بوتا۔ سنگتاں، ہمے فورسز، ہمے مردم کجا ہاں؟ اے قاتل آسمان ءَ شتا، پرچہ نہ گرنتی؟ پرچہ نیارنتی؟ نوں ما اے گپا اعلانی گوشیں، ہمے قاتل ءَ بیارے منی دستا بدیے، 5 لکھ روپی ما شمارا دئیں، 5 لکھ روپی ہمے قاتل ءَ منی دستا بدیے۔ ما اے چوک ءِ سرا ٹنگینے، اے چوک ءِ سرا ما ٹنگینے۔ ما آئی ءَ را گوشیں، ہمے طاقتانا کہ واجہ اگاں ہر کس پدا ایف I R کن کہ قانون دستا کو، من گوشاں برو مراد جان گچکی ءِ خلاف ایف I R بکن۔ اے مئے نوں آتکا زند ءِ مسئلہ ایں۔ انسان ظاہری گپے، آپ کسے انسان ءَ مرسی آ چون زندگ بوت کت کن، سرپد بے؟ ورگ و خوراک آئی ءَ مرسی آ چون زندگ؟ ایشانی واسطہ وسائل اور سبب لوٹی، وسائل اور سبب مئے بارڈر ایں۔ ما اے گپا گوشگ لوٹیں اور آ مقتدریں گوشگ لوٹیں، لہذا اے مسئلہ ءَ بزور ءَ، ورنہ ادا کستیں یک ہنچیں جمگٹے اور یکیں ہنچیں شورشے کیت ایں کہ پدا درہا کایاں وتی دستاں چست کناں۔ ساری ہم ما دیستگا، تقریباً ماہی ءَ پیسر ہڑتال ءِ شکلا اور مختلفیں دھرنا ءِ شکلا، مختلفیں احتجاج ءِ شکلا۔ ظاہری گپے، لاپ ءِ مسئلہ ءَ تو حل کت نہ کنے، روزگار تو دات کت نہ کنے، آخر مردم بکنن چی یار؟ دیمترا خلیل تگرانی ءَ گشتانک دات ءُ گوشت کہ کیچ مکران ءِ بازیں پارٹی ءُ چاگردی مردم کشمیر ءِ نام ءَ روانک کشاں، بلے بارڈر ءُ لین ءِ جیڑہ ءِ سرا ہاموش انت۔ اے ساہت ءَ بی این پی عوامی ءِ راہشون علی جان جسکی، احد الہی میروزئی، زاہد سلیمان ءُ تحصیل صدر ڈاکٹر عظیم قومی ساڑی اتنت ءُ جارچین ضلعی کارمستر ظریف زدگ ات۔ سرپراز شاہ، تربت۔